سنڌ ڌرتي جو محبوب شاعر بابو جان نوحاڻي. بابو جان نوحاڻي جو هي محبوب نظم اوهان سمورن محبوب دوستن جي نانء. نظم جو عنوان آهي ته گهنور جو ڳوٺ ڪڙيو آ. واڍي جي هٿ ۾ رندو ڇڪي پيو پن جي ٻيڙي کتن ۾ عشق هو انڌو ڊڪي پيو من ۾ ڊوڙي. اکين کي پر مليل ناهن گهرن جا در کليل ناهن. مزا سڀ ميگهه ۾ آهن، نشا اڌ پيڪ ۾ آهن. سڄو سگريٽ سڙيو آ، گنور جو ڳوٺ ڪڙيو آ. پريان پاريل اس ۾ ويٺل صبا جي سوڳ ۾ آهن. کجين جا وڻ خالي بيٺل جهومڻ جي منڌ ۾ آهن. اڳٺ کي ڇڪ ڏئي ڇوڙي وهنجڻ ويا واهه ۾ ڇورا. اڳٺ کي ڇڪ ڏئي ڇوڙي وهنجڻ ويا واهه ۾ ڇورا. لڳ تي رقص ۾ آهن پکين جا هو پريان جوڙا. بدن کي مون به گهڙيو آ گنور جو ڳوٺ ڪڙيو آ. ڪنڀارڻ چڪ تي چاڙهي مٽي جا ماڻهو پئي ٺاهيا. ڌنارن چانهه کي ڪاڙهي مٽي جا ڏاڙهون پئي ٺاهيا. مهيرين جي ته مامن ۾ اٺن پئي سج کي چاريو. مهيرين جي ته مامن ۾ اٺن پئي سج کي چاريو. سرن جي سونهن ڪانن ۾ رڻن جو روح پئي ڌاريو. اتر کان عشق ڦڙيو آ، گنور جو ڳوٺ ڪڙيو آ. سامائي شاخ ڏئي آهي، وڻن کي تڙ پيا آهن، جواني هن کي نئين آهي. جسم تي جھڙ پيا آهن، اکين ۾ خواب جو منظر، شهر سنسان پيو آهي. اکين ۾ خواب جا منظر، شهر سنسان پيو آهي. درگاهه ساڻ گڏ مندر، خالي شمشان پيو آهي. لڪن مان سج لڙيو آ، گنور جو ڳوٺ ڪڙيو آ، گنور جو ڳوٺ ڪڙيو آ، ها گنور جو ڳوٺ ڪڙيو آ.